ہاں۔ شہید علیم جان گاڑی۔ اے شہید علیم جان گاڑی، اے قاتلان تی، اے جاگہ ہمیں ما گپتا۔ اے مرکزی ملزمین ایں، مین دعودار ہمیش ایں، اے مرد ایں۔ اے ہما جاہیں کہ علیمی جتا، گاڑی زرتا شتا، اے ہما جاگہ میں مرد گپتا، آورتا ہمیدا، و آ دو نفراں دگہ گون انت گوں، اے مند بلوچ آباد ہے، بلوچ آباد ہے۔ بلوچ آباد ہے گا۔ چمودا پیداک اے نٹ مٹی بناتا، پدا واپس پیداک کہ ما ایشن چارگا روگا، ما ڈیک داتا را گاڑی ما پجاو ما گپتا ہے۔ اے گاڑی علی، شہید علی جان گاڑی، گاڑی۔ علی گاڑی۔ گپتگاں دوز ہمیشاں۔ مارا ہمیشہ گون روگانے و پدا بارے چارے چی بی چی نبی۔ گڑا اے وتی گپاں جان نا۔ تو وتی گپاں بجن۔ تو گپ جا۔ گپ جا۔ کجا نشتگے تو، وتی گپاں جا، کجا نشتگے؟ کجا نشتے، چطور گاڑی کو چون کو؟ راسکا نشتگاں۔ وتی سر پورے ڈیٹیل بگوش۔ ترون ترون دا برکاں۔ کئی چوکے؟ عبداللہ۔ راسکا کجا بازارا؟ امام آباد۔ امام آباد۔ اے اولی چکر تو اے کار کتا، پیسرا کتا؟ پیسرا بری غلطی کتا۔ دومی چکر ایں۔ آ مرد کشتگو؟ اے نا۔ ہاں۔ ہمیں وتی مرد میں۔ ہاں۔ ادا تو چتے کوئی گاڑی تے بو؟ اے گاڑی دا ایرا۔ ہاں۔ ما پدا مشکر نرچی کاشگا تنے گو۔ ادا وپتگ ما یار نکو گاڑی چرا وپتا۔ گاڑی چرا وپتا؟ ہاں، ما سلپ جا گاڑی لگت بی۔ ہاں۔ ما یار نکو۔ چتے یار نکو تو مردم لگن چے دور ہے۔ یار نکو گاڑی نچارے پشتا دیما مردم۔ چابی تو کشتے گاڑی مانتا۔ گاڑی مانتا چابی۔ گاڑی چابی تو کا مانتا؟ ہاں۔ ہاں، گاڑی تو کا مانا چابی؟ ہاں۔ تو نچارے مردمی چیزی انچو جنے اور روے۔ ادا تو گاڑی والا ہی جو نقطے جست کتا، 12 پیچھے پولیس ہے۔ گاڑی والا ہی ٹیم 2 بج بوتا، ساعت 2 بوتا۔ نہ ترا جستی کنا، ادا شوئے گاڑی کا، ادا بارا شارے شارے گاڑی ما بزور نے بروئیں، گاڑی مردم بجنے بکشے۔ ہاں؟ میں ملک تا اتکگے چوشیں کار کنے۔ بس برنے، برنے۔